جبو رایا گشتی د 15 ایلونا د 2014 دا سالوگرا ایریشن داعش لسر گند و باجار کوبانی بریا 10 سالان مینا ویروژه داعش سه آلیان و ایریشی کوبانی کر. او یک پشت ایریشن ویل سر سوریه و عراق و کنترل کرنا و باجار مزن آمینا رقا و موسله داعش وکی چک دستسر کرن و هودان کو باجار کوبانی داگیر بکه. یک جی پلانین ایریشا کل سر کوبانی پیک هاتی تونه کرنا هبونا گل کرد و دستکفتین شورشا نوزدی تیرمه هیبو. هر واج بر کو کوبانی چروشکا شورشا روش آوا جور دست پی کرد و خواستن کوبانی داگر بکن. لی باجار کوبانی اینا وکی حمو باجارین دن کو راست ایرش داعش هات زاروکن وی باجاری وکی بندا وکی لهمبری ایرشان سکینین برامان آزاد و اراده یا بهیز پاراستنا دوزار روا کرن و آلا آزادی بلند کرن. نه تنه پاراستنا ولات خوا وان پاراستنا حمو جهان جی رخصتنا تروریست کرن. برخوادان 134 روزان آیه پک و یه پجه ایرشن ترور تک برن و داعش باجیر درخستن. جوور پنگا و رزگار کرنا همو هریمن باکور و رجلات سوریه جی رخصتنا ترور دست پی کرن کوبانی باجار یکیمین بو که داعش تک بر جور بو دست پی که داوبینا رخصتنا ترور دا آلیه لشکری دا. برخوادانا به هم پا یا یپگه و یپجه د کولانین کوبانی دا همو پلانین رخصتنا داعشه و کسین لپشت وید سکینین تک برن تاوی پشگیریا خورد آکو داعشه وردگرد د سری داج آلیه دولتا ترک آد داگیر کر که همو سینون خال پیشیا داعشه وکر و هیچ کو تروریست در باسی سوریه و عراقی به باجار ویران کرن و جواکا سوریه شهف خستن. برخوادان مزن هستن مروفی ده هندر هر کسی آزادی خواست لحمو جهان هر کاندن جبو پشگیریا و برخوادان جهان بو یک جبر و یکی مجدار وکر روژا جهانیا پشگیریا برخوادان کوبانی هاته هلب جارتن به هزاران کس دوی روژه دا کدن قادان و پشگیریا خواب کوبانی را دانا نشاندان. هر وان پشگیرا مزن آگل کرد لباکوری کردستان د برخوادان کوبانی دا ببیرتینن. برخوادان وان رولک سرکه و پر گینگلیس کو برخوادان کوبانی بسرب که. حتی نها ایرشن لدیشی شورشا نوزدی تیرمه و پروژه دموکراتیک لباکور و رجلات سوریه دجمنین آزادی هول ددن تشتین که داعش نکر بکن. گفین لدیجی هریمن ما و پروژه دموکراتیک جعالی کومن ناوین جدا لخوا دکن و به همان هشمندیا داعش دخابتن بر دوام دکن. شهر لدیجی داعش هین بداوی نبویه هین شانه این رازایین داعش لهر دوره هنه دناف هر دمه دا درد کون او به استقرار لسوریه دچاو سینن جبر و اکید دوه شهر لدیجی ترور دوام دکه حتی به تمامی دبه تنبه. ام تکز دکن که ده برخوادان ما به همان روح و اراده سرکفتنا د کوبانی دا دوام بکه حتی پیک آینا آزادی و دموکراسی و شکاندن همو ایریشن دلدیجی دستکفتیان شورشه. ام بانگ لمروواهی و جهان دکن کو پشگیریا گل باکور و رجلات سوریه و پروژه رفبری خاصر بکن جبر کو پروژه ما یکانه هیویا آواکنا سوریه کنویا. رفبری خاصر اثبات کر کو او نمونه گنجاو کو پیش روجا گل سوریه مسوگرد که جبر و که پشگیریا رفبری خاصر او پشگیریا استقرار و پیش روجا رونیا سوریه. د داوی د ام پاکروانین آزادیه کو بخوینا خوا دستان قهرمانی نویساند ببیرتینن ام تکز دکن کو عمل سر شوپا شهیدن خوابن تاپیک آینا آزادیه شهید نامرن سرکفتن جدوزا مرا ریوبری خوا سریه دموکراتیک آ کانتونا فراته کوبانی 15 نهان 2025